ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. ھازىر جۇڭگودا ئىككى مەسىلە كېتىۋاتىدۇ ياكى ئىككى ۋەزىيەتتە ئۆزگىرىش بولۇۋاتىدۇ دەيلى. بىرىنچىسى، خىتاي پۇل قىممىتىنى چۈشۈرۈش، ئىككىنچىسى، تيەنجىندە يۈز بەرگەن پارتلاش مەسىلىسى. بىز شۇ توغرىدا توختىلىمىز. ھازىر تور بەتلىرىم داۋاملىق مۇشۇ ئىككى مەسىلە توغرىسىدا سۆزلەۋاتىدۇ. چەت ئەل مەتبۇئاتلىرى: خىتاي خەلق پۇلى پاخاللاشتى، خەتەرلىك ئويۇن ئەمدى باشلاندى، دېدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 13-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: 2 كۈندىن بېرى خەلق پۇلىنىڭ قىممىتى رېكورت ياراتقاندەك ئارقا-ئارقىدىن چۈشۈپ كەتتى. چەت ئەل مەتبۇئاتلىرى پۇل قىممىتىنىڭ چۈشۈپ كېتىشى جۇڭگو كومپارتىيەسى چارىسىزلىقتىن قوللانغان بىر خىل تەدبىر دەپ كۆرسەتتى. لېكىن جۇڭگو كومپارتىيەسى ئوينىغان بۇ خەتەرلىك ئويۇن ئەمدىلا باشلاندى. سودىنىڭ ئىچكى پەردىسى ماۋزۇلۇق ژۇرنالنىڭ خەۋىرىگە ئاساسلانغاندا، جۇڭگو كومپارتىيەسى ئۆزى ئېيتقاندەك، خەلق پۇلىنىڭ ئەركىن ھەرىكەتلىنىشى بازار پايدا ئۈنۈمدارلىقىغا يېقىنلاشقان ئىمىش. خەلق پۇل كۇرسىنىڭ چۈشۈپ كېتىشى كاپىتالنىڭ چەتكە قېچىشىنى كەلتۈرۈپ چىقىرىشى مۇمكىن. چۈنكى مەبلەغ سالغۇچىلار كاپىتالنى چېكىندۈرۈشكە تەقەززا بولىدۇ ۋە مەجبۇر بولىدۇ. جۇڭگودا خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشۈش بىلەن كاپىتالنىڭ زىيانغا ئۇچرىشىدىن پەقەت قېچىش ۋە كاپىتالنى چېكىندۈرۈش بىلەنلا ساقلىنىپ قالالايدۇ. قىممىتى قاتمۇقات قەرزگە، خىتاي پۇلى قاتمۇقات قەرزگە بوغۇلۇپ كەتكەن شىركەتلەرگە كەلسەك، قىممىتى چۈشكەن ياكى پاخاللاشقان خەلق پۇلى ئۇلارنىڭ ئېغىرچىلىقىنى ئاشۇرۇۋېتىدۇ. چۈنكى تاشقى پېرېۋوت بىلەن ئۆسۈمنى قايتۇرۇش كېرەك بولغان قەرز ئىنتايىن قىممەتكە توختايدۇ، يەنى قىممەت پۇل بىلەن قايتۇرۇشقا، قەرزنى قايتۇرۇشقا مەجبۇر بولىدۇ. ئەلۋەتتە، بىر دۆلەت ناھايىتى ئېنىق بىلىدىغان ھەر خىل خەتەرلەر ئىچىدىكى بىر خەتەر شۇكى، پۇلنىڭ قىممىتىنى چۈشۈرۈش تەدبىرى بۇ دۆلەت ئىقتىسادىنىڭ ئەڭ خەتەرلىك بىر پەيتكە كېلىپ قالغانلىقىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. ئۇزۇن يىللاردىن بېرى جۇڭگو مەبلەغ سېلىشقا ۋە ئېكسپورتقا تايىنىپ قالغان جۇڭگو ئىقتىسادىنى ئىچكى بازارنى تەرەققىي قىلدۇرۇش ۋە ئىچكى بازارغا تايىنىدىغان ئىقتىسادقا ئۆزگەرتىش ئۈچۈن تىرىشچانلىق كۆرسىتىپ كەلدى. يۇقىرىقى ژۇرنال يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئىقتىسادىنىڭ تەرەققىياتىنى ساقلاپ قالماقچى بولسا، كاپىتالغا ئېھتىياجلىق بولىدۇ. لېكىن خەلق پۇل قىممىتىنىڭ چۈشۈپ كېتىشىگە ئەگىشىپ، كاپىتال چوقۇم بۇ دۆلەتتىن چېكىنىدۇ. چۈنكى مەبلەغ سالغۇچىلار سالغان مەبلەغنىڭ قىممىتى چۈشۈپ كېتىشىنى ھەرگىز خالىمايدۇ. خەلق پۇلىنىڭ قىممىتى چۈشۈشىنىڭ خەتىرى شۇ يەردىكى، كاپىتال چەت ئەلگە قېچىپ، جۇڭگو پۇل مۇئامىلە ساھەسىنىڭ مۇقىملىقىغا پايدىسىز تەسىر كۆرسىتىدۇ. بلۇمبېرگ ئاگېنتلىقى ئىقتىسادشۇناسى تام ئورلىك مۇنداق كۆرسەتتى: بىز ھېسابلاپ كۆرسەك، خەلق پۇلىنىڭ 1.90 پىرسەنت قىممىتى چۈشسە، ئۇنداقتا جۇڭگودىن شۇ ھامان 400 مىليون ئامېرىكا دوللىرى چېكىنىدۇ. ھازىر خەلق پۇلىنىڭ قىممىتى 3 پىرسەنت چۈشكەن بولسا، ئۇنداقتا ئاستا-ئاستا چېكىنگەندە قانچىلىك دوللار جۇڭگودىن چېكىنىشى مۇمكىن؟ سودىنىڭ ئىچكى سىرى ژۇرنىلى تەھلىل قىلىپ، يەنە ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: ئالامەتلەر كۆرسەتتىكى، خەلق پۇلىنىڭ قىممىتى يەنە داۋاملىق چۈشىدۇ، توختىماي چۈشىدۇ.